اے ملتان والاں دی نظر ہے کہ کہیں کوں لبھ پئے عشق اوندی ڳلی وچ، کہیں کوں شہر توں ٻاہر محبت تھئی۔ ساݙی کالی نیلی قسمت کوں ملتانوں پار محبت تھئی۔ اساں کالے نیلے تھئے ہاسے جݙاں سر توں تار محبت تھئی۔ پچھے ہک ملتان کوں بھلݨ کیتے ساکوں 800 وار محبت تھئی۔ بہت شکریہ۔ اور محبت ہک تماشا ہے، تماشا منہ تے آ لڳدے۔ اڄاں ہک شخص بھلدے نئیں جو ٻیا منہ تے آ لڳدے۔ میݙا مالک کوئی بندہ ساݙے قد دے برابر مونجھ، اساں کینجھا سچیندے ہیں تے کینجھا منہ تے آ لڳدا ہے۔ بہت شکریہ۔ اگر چاہت دے نال اڄ وی میݙو کوئی کھل کے ݙیکھے تاں میکوں جیں رت روایا ہا، او بندہ منہ تے آ لڳدا ہے۔ اوکوں پک ہے۔ بہت شکریہ۔ اے حفیظ لغاری دی نظر ہے کہ اوکوں پک ہے جو کالج وچ میݙیاں کئی ڈھڳ محبتاں ہن، مگر وستی توں ولداں تاں سنیہا منہ تے آ لڳدا ہے۔ اے دنیا ہے، اے دنیا ہے، تعلق نہیں، اتھاں زر نال یاری رکھ۔ تعلق بکھ توں مر ویندے، بھروسہ منہ تے آ لڳدا ہے۔ توں بھڄ پوندیں، بہت شکریہ۔ توں بھڄ پوندیں جو ہر پاسوں میتھے پھلاں دی برسات ہے۔ یکے پھل پھل وی نہیں ہوندے، کوئی کنڈا منہ تے آ لڳدا ہے۔ میں زندگی دے ہک اینجھے موڑ تے پہنچا کھڑا اسفند، جتھاں جیڑھا قدم چاواں او ولدا منہ تے آ لڳدا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اڄاں چوکھا پڑھݨے چند ٻچڑا۔ بہت شکریہ۔ اڄاں چوکھا پڑھݨے چند ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ ہک میں پریشان نہیں تیں کیتے، تیݙا ہر کوئی پچھدا ہے میں کولوں۔ کݙاں کار تے آسیں وستی وچ، تیݙی تانگھ وچ وستی لاتی ہے۔ اڄاں چوکھا پڑھݨے چند ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ اور تیݙے کپڑے استری تھیندی جھا، کئی دام ݙٹھے ڳئے سگریٹ دے۔ کجھ موریاں ہن تیݙے کپڑاں وچ، اے ڳالھ میں سݨ وی نہیں سڳیا۔ میݙے کن شن ݙورے تھی ڳئے ہن، میݙے ہاں چ مورے تھی ڳئے ہن۔ اڄاں چوکھا پڑھݨے چند ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ تے کیا تھی ڳئے، کوئی سیاݨا تھی، ایویں لاوݨ لوہݨ پئے ویندیں۔ میکوں کل تیݙے ہک یار ݙسائے، ہر ڳالھ تے رووݨ پئے ویندیں۔ پریشان وی تھی، پریشان وی تھی، پریشان وی تھی، تیݙا حق بݨدا ہے، پریشانیاں حصہ ہن زندگی دا۔ پر یاد رکھیں ہک ڳالھ میݙی، کݙاں سوچیں سہی انہاں لوکیں کوں جیڑھے ہر شے اپݨی ہر ڳئے ہن، جیندے پیو پردیس اچ مر ڳئے ہن۔ انہاں ول وی کھلدیں کھلدیں ہوئیں دنیا آݨ سنڄاتی ہے۔ اڄاں چوکھا پڑھݨے چند ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ اور جݙاں وین توں لاہندیں اݙے وچ تیکوں دشمن ٹر ٹر ݙیہدے ہن۔ 45 سال دے خواب میݙے تیݙے بیگ دو تر تر ݙیہدے ہن۔ اوویں عمراں ڈھیر ہے پر میݙی ہݨ 16 سال حیاتی ہے۔ اڄاں چوکھا پڑھݨے چند ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ میں خوش ہوا تھا، میں خوش ہوا تھا، سنور گئے دن کہ اب محبت میں پھنس گیا ہوں، مگر یہ اب جا پتا چلا ہے کسی مصیبت میں پھنس گیا ہوں۔ یقین کر لے کہ تیری خاطر میں خود سے ہر بار لڑ پڑا ہوں، تیری محبت سے میں نکل کر تیری رقابت میں پھنس گیا ہوں۔ غزل میں کپڑے اتار دینا جدیدیت ہے یہ شاعری کی، یہی ہے جدت تو میں یہاں پر عجیب جدت میں پھنس گیا ہوں۔ شعر دیکھنا، خرید لیتا میں تجھ کو تیرے تمام خوابوں سمیت لیکن، خرید لیتا، خرید لیتا میں تجھ کو تیرے تمام خوابوں سمیت لیکن، اے شہزادی مجھے یہ دکھ ہے کہ اب میں غربت میں پھنس گیا ہوں۔ بہت شکریہ۔ اے شہزادی مجھے یہ دکھ ہے کہ اب میں غربت میں پھنس گیا ہوں۔ اگر تو مجھ کو بہشت میں بھی نہیں ملا تو میں کیا کروں گا؟ میں دھرنا دوں گا، مجھے نکالو کہ میں تو جنت میں پھنس گیا ہوں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ بخش کے، اللہ بخش کے، اللہ بشکے ہک بندے کوں ٻانہہ تے سم سم ڳئے۔ اساں اڄ وی اوندی تانگھ اچ ٻانہہ کوں رکھ کے پئے ہیں۔ ساݙا ݙکھ ہے دنیا کولوں تھوڑا وکھرا ݙکھ۔ پرنیجݨ توں پہلے اسفند اساں رٹݨ تھئے ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ بشکے، اللہ بشکے ہک بندے کوں ٻانہہ تے سم سم ڳئے۔ اساں اڄ وی اوندی تانگھ اچ ٻانہہ کوں رکھ کے پئے ہیں۔ ساݙا ݙکھ ہے دنیا کولوں تھوڑا وکھرا ݙکھ۔ پرنیجݨ توں پہلے اسفند اساں رنڈݨ تھئے ہیں۔ اور انہیں تہاݙے مزاج دی غزل ہے کہ سݨ کے، بالکل نویں غزل ہے، میں آندی وار لکھی ہے کہ نواں جانو بݨا کے کیا کھٹئی؟ نواں جانو بݨا کے کیا کھٹئی؟ ݙس ہاں، ݙس ہاں، نوکر وٹا کے کیا کھٹئی؟ ݙینہہ کوں مل پوویں ہا محبت وچ، سارے گھر کوں سما کے کیا کھٹئی؟ ݙینہہ کوں مل پوویں ہا محبت وچ، سارے گھر کوں سما کے کیا کھٹئی؟ تیکوں پتراں دے وانگ جئیں پالئے، اونکوں مٹی چ ملا کے کیا کھٹئی؟ تیݙے برقعے دی شالا خیر ہووے، ساݙا پٹکا لہا کے کیا کھٹئی؟ اور شعر ݙیکھو کہ میݙا مرݨ تاں چلو بݨدا ہا، میݙا مرݨ تاں چلو بݨدا ہا، شہر سارا مرا کے کیا کھٹئی؟ اور بھاویں جیویں ہئی کہیں دی عزت ہئی، بھاویں جیویں ہئی کہیں دی عزت ہئی، اونکوں پاڳل بݨا کے کیا کھٹئی؟ کیا گھٹا ہے وی ݙس محبت چوں، سارے جڳ نوں ہسا کے کیا کھٹئی؟ اور میݙی ݙاڑھی لاہندی ݙیکھ کرائیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میݙی ݙاڑھی لاہندی ݙیکھ کرائیں، ہنج ڈھہہ پئی ہئی میݙے بابے دی۔ بچ پوویں ٻچڑا عشقے توں، میں توں قسم چوائی ہس کعبے دی۔ میݙا پتر جوانی ظالم ہے، ہݨ اپݨا چنتا ڈھیر رکھیں۔ ٻہوں اوکھی منزل چڑھدا پئیں، ذرا ہوش سنبھال کے پیر رکھیں۔ اے دور ہے 21ویں صدی دا، اتھ خون دی بازی جاری ہے۔ ایں دور دا مجنوں کوڑا ہے، ہر روڳ تے سوگ بازاری ہے۔ تیݙی کار کونی، تیݙا پیسہ نہیں، تیکوں ہیر تے سسیاں کیا ملسن؟ جتھ مردے پھیپھڑے وکدے ہن، چوریاں لسیاں کیا ملسن؟ اور میں پیو دی ڳالھ کوں رد کر کے تیکوں جندڑی جان دے لقب ݙتے۔ کائنات دے ورقے چھاݨ کرائیں تیکوں جمل جہان دے لقب ݙتے۔ بھلا علی لغاری بھائی، بھلا پیار کوئی جندڑی ہی نہ ہوندن۔ میݙا ہر دشمن ونڄ یار بݨائی۔ قربان تھیواں تیݙے عشقے توں، ݙاڈھا عشق کیتو ای، ݙاڈھا پیار بݨائی۔ تیݙے نال میں ٻال اڑاوݨے ہن، ہائی سنت نبھاوݨی کبریٰ دی۔ گلقند کیتئی میݙے خوابیں کوں، میݙی سوچ دا محض اچار بݨائی۔ بھاویں کال کیتوئی یا میسج تے، میکوں خون روائی ہر پھیرے تے۔ تیݙے بعد میں ماتم ان کیتن، ترٹ پئے ڳئے ہن میݙے چہرے تے۔ کھڑکا کے گھنگرو برقعے وچ تیں دل کوں چھاݨ پروݨ بݨائے۔ ہݨ موت دے قابل نہ رہ ڳئے، تیں جیندیاں جی ساکوں مار سٹائے۔ احساس تھیا وی غلطی دا، قرآن پڑھیندی ہے ٻالاں کوں، ونڄ معافیاں منگدی ہے مجلس وچ، یا جاڳدی ہے شب راتاں کوں۔ تیݙے کاݨ اے غلطی چھوٹی ہے، تیں ہکے ذات دا قتل کیتا ہے۔ تیکوں بی بی متھے نہیں لاوݨا، تیں کل کائنات دا قتل کیتا ہے۔ بہت شکریہ تساں سارے دوستاں دا، بہت شکریہ۔ اور میں ہک یونیورسٹی دا سٹوڈنٹ ہاں اور تساں میکوں یونیورسٹی دے دوستاں بھی بہت زیادہ محبت ݙتی ہے اور میں ہݨ اپݨی پڑھائی مکمل کر چکا ہاں۔ لیکن میں تہاکوں ہک نظم سݨیندا پیاں، کݙاں میں کتھائیں نہیں پڑھی، اے وی ہک حقائق ہن اساں سارے سٹوڈنٹاں دے۔ اے ذرا سݨ کے کہ کئیں کن آکھا، کئیں قید کٹی، کئیں کݨک کھادی، جیندے جرم دے وچ ساکوں زہر دا پیالہ پیوݨا پئے، ساکوں جیوݨا پئے۔ ساکے، اے ساری ساری ڳالھ ہے کہ ساکے مالک دے احسان تھئے ہن، ساکوں چار ݙیہاڑے دان تھئے ہن۔ منہ چاٹاں نال رنگین کیتا، ہتھ رکھ کے اپݨے والاں چوں۔ اساں چار ݙیہاڑے انج کھادن جیویں سپ کھاندا ہے ٻالاں کوں۔ اور شعر سݨ کے کہ ساکوں شوق ہن ڈھیر پڑھائیاں دے، اساں شہر اچ پڑھݨ آندے رہے۔ کہیں شخص دے کن یونیورسٹی وچ اساں نچدے رہے، اساں ڳاندے رہے۔ ساݙی اکھ دے پاݨی سک ڳئے ہن، ساݙی اکھ دے پاݨی سک ڳئے ہن، ساݙے ہاں چ بارش لاندی ہئی۔ ساݙی رووݨ نال، ساݙی سگریٹ نال ہئی اکھ کھلدی، ساکوں نندر رواڑ تے آندی ہئی۔ اور اساں 16 سال پڑھائی کر کے 20، 25 ہزار دے نوکر تھئے۔ کوئی کاراں جوڑ مہینے دا 30، 40 ہزار کمیندا رہے۔ اور جئیں ہکل ݙتی، اوندی ہکل اتے عزرائیل دے وانگوں پہنچے ہیں۔ جݙاں مل کے آئے ارمانی تھئے، پچھے آہدے رہے اساں اوکھے ہیں۔ اور شعر سݨ کے کہ اللہ پاک توں بعد انساناں تے اساں تانگھ رکھی ہئی رزق کیتے، ساکوں ہک ݙنگ روٹی نہیں ملدی، اساں پنج پنج جھائیں تے عشق کیتے۔ ساکوں محمود بھائی، ساکوں زندگی موقعے ݙیندی رہی، اساں موقع نال مذاق کیتا ہے۔ اسمان دو دھوڑاں سٹ سٹ کے منہ اپݨا دھوڑ دھواک کیتا ہے۔ کیا دوش ݙیووں کئیں لڳدے تے، کئیں ڳل لایا ہے، کئیں ترک کیتا ہے۔ اساں اپݨے دشمن آپ بݨے، اساں آپ کوں آپ ہی غرق کیتا ہے۔ صدقات، نمازاں، روزے یا ساکوں سکھڑی دعا ݙس کیا ݙیندی۔ بالفرض جے رو رو دعائیں منگدے، ایندے بعد ولا ݙس کیا تھیندا۔ جݙاں اپݨے نال نہ آپ ہاسے، ساݙے نال خدا ݙس کیا تھیندا۔ بہت شکریہ۔ آخر تے ٻہوں اچھے دوست ہن میݙے ملک گوہر نیچ اور امان اللہ خان شاہ زیب بھائی۔ انہاں دی نذر ہک نظم ہے کہ تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں، تیݙی نتلی توں قربان تھیواں۔ تیکوں یاد کھڑا ہے توں آہدی ہیں، میکوں ݙوجھا ساہ وی نہ آوے، تیݙے نال جݙاں بے ایمان تھیواں۔ تیݙی دوزخ دوزخ سݨدے ہوئے اساں ست ست ٹائم نماز پڑھی۔ کئی مسجد مندر چھاݨ کرائیں، تیݙے کیتے مذہبی تھئے ہاسے۔ تیکوں ڈھیر جنون ہن جنت دے، تیکوں یاد ہوسی تیݙے کاݨ اساں بہلول دے در تک ڳئے ہاسے۔ تیکوں یاد ودا ہے نہ، من تاں سہی۔ تیݙے کاݨ میں وستی کٹھی کر ہر شخص کوں وکھرا آکھیا ہئی۔ چلو جیندیاں تاں اساں کٹھے ہیں، ساکوں مرݨ دے بعد وی نال رکھے۔ جݙاں گھر ویندی ہیں بس دے وچ، میں 70 سیٹ کوں آہدا ہم اللہ واسطے ایندا خیال رکھے۔ تیکوں یاد ودے، تیکوں یاد ودے یا بھل ڳئی ہے، میݙی جندڑی تیݙیاں اکھیں وچ میں خواب ݙٹھے کئی سالاں دے۔ کیوں بھل ڳئی ہیں انہاں ڳالھیں کوں، جݙاں ساری رات قرآن وچوں ناں لبھدے ہاسے ٻالاں دے۔ میں آکھیا ہئی ہک دھی ہوسی، جیڑھی میݙی چھیکڑی آس ہوسی۔ تیں آکھیا ہئی میݙے سر دا سئیں، ساݙا پہلا پتر عباس ہوسی۔ تیکوں یاد ودا ہے نہ، من تاں سہی۔ تیکوں یاد ودا ہے تیݙے نال جݙاں میں چھیکڑی رات گزاری ہئی۔ تیݙے نال ہک بحث مباحثے وچ میݙی 20ویں سگریٹ جاری ہئی۔ تیں آکھیا ہئی ایں دھرتی تے سب کتے ٻلے ٹھیک ہن پئے، سب پکھڑو شکڑو چنڳے ہن، انسان ہکو بدنیتا ہے۔ کل یونین کونسل وچ ڳیاں، تیݙے پہلے پتر دا ناں سݨ کے روح خون دا ماتم کیتا۔ بہت بہت شکریہ نوشیروان صاحب۔